بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ہک دردناک داستان، دردناک واقعہ کہ اساں ݙیہدے پئے ہیں کہ پچھلے ہک سال توں مسلسل بلوچستان اور کراچی اور دیگر شہراں توں سرائیکی لوگاں دیاں لاشاں وصول تھیندیاں پئین۔ ایں ٹائم میں شجاع آباد دے ہک نواحی بستی دے وچ موجود ہاں، جتھاں کہ پرسوں والی ݙیہاڑ ست لاشاں وصول تھئیاں۔ یقیناً لمحہ فکریہ ہے پاکستان دی حکومت واسطے، پاکستان دے انہاں اداریاں واسطے کہ جڑے سرائیکی قوم، سرائیکی خطے دے لوگ پنجاب دے I D card دے ناں تے کیوں مردے پئن؟ کیا پنجاب، صوبہ پنجاب دے وچ رہݨ والے لوگاں دا ایہو ظلم ہے، ایہو انہاں دا قصور ہے کہ انہاں دے I D card تے پنجابی لکھا ہوئے؟ تاں لواحقین میرے نال موجود ہن، دیگر بھی کجھ لوگ موجود ہن، اساں انہاں نال ڳالھ بات کریسوں۔ ہک ایسا بدبخت باپ ساݙے نال موجود ہے، یقیناً جیکوں نوجوان پتر دا جنازہ پڑھݨا پیا، تاں انہاں نال ڳالھ کریسوں کہ کیویں، مطلب، کتنے عرصے توں تہاݙا بیٹا اتھاں کماندا پیا ہے اور تہاکوں کیویں خبر ملی؟ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ کیا نام ہے سئیں تہاݙا؟ فدا حسین۔ فدا حسین صاحب، اے تہاکوں کیویں خبر پہنچی اور انہاں اے تمام وقوعہ کیویں تھئے؟ اے سئیں اساں تقریباً رات دے 11 ٹائم وی سب پتہ لڳے۔ اچھا۔ جو تہاݙے بندے ست فوت تھی ڳئے۔ اچھا۔ اساں ہݨ کیا کروں، مجبور ہاسے، کجھ کر نہ سڳدے۔ خیر، جیڑھے نال بندہ ہئی، انہاں بھاویں جیویں تیویں کیتے، خیر، اساں لاشاں وصول کر گھدے ہن۔ پر کتنی دیر اچ لاشاں اتھاں شجاع آباد دے علاقے اچ پہنچیاں؟ تقریباً 10 گھنٹے لڳ ڳئے۔ کیا سمجھدے وے کہ انہاں مزدوراں دا کیا قصور ہے؟ او کوئی دہشت گرد ہن؟ او اتھاں بلوچستان اچ قبضہ کرݨ ڳئے ہن؟ ݙیکھو سئیں، اساں ڳئے ہاسے روزی کرݨ واسطے۔ جی۔ نکے نکے بچیاں روزی کرݨی ہے۔ جی۔ ہݨ روزی دے تحت ڳئے، اساں کوئی قبضہ کرݨ تھوڑے ڳئے ہیں۔ ہر کوئی روزی واسطے ویندے، کوئی ہیں واسطے نہیں ویندا۔ بعد وچ شناختی کارڈ ݙیکھ کے اڳلے بھن ݙیندے۔ تے ہݨ اساں شناختی کارڈ نہ رکھوں تاں اڳلے آہدن کیا پتہ دہشت گرد ہن۔ رکھوں تاں اوں مردے ہیں، نہ رکھوں تاں اوں مردے ہیں۔ ہݨ ساکوں اے ݙساؤ، اساں کیڑھے پاسے ونڄوں؟ اچھا، جیں ٹائم اے وقوعہ تھی ڳیا، اوں توں بعد جڑے پاکستان دے ٹھیکیدار ہن، جڑے ساݙے ایں حلقے دے سیاستدان ہن، آیا کیا ایں ٹائم تک کہیں ایسے سیاستدان نے یا حکومتی نمائندے نے وی تہاݙے سر تے آ کے ہتھ رکھے؟ نہ سئیں نہ، اللہ دا حکم نال کوئی نہیں آیا۔ ایں ٹائم تک کوئی نہیں آیا۔ بھئی چلو، سارے ایہو جہے ہن، بندہ کہیں نہ کوئی کریندے، ہیلپ کریندے یا مدد کریندے یا کوئی مسئلہ ہوندے، کوئی نہیں آیا۔ تہاݙے ایں حلقے توں الیکشن کون جتا ہے؟ اے ملک ساجد۔ ملک ساجد۔ جی، میاں ساجد۔ اچھا۔ میاں ساجد ہے۔ اچھا۔ اور یار راؤ صاحب ہی ہن۔ اچھا۔ انہاں سدھا ہمت کیتی ہے، جو کجھ انہاں کول تھی۔ جیڑھا کجھ انہاں کول تھئی ہے، انہاں شاباش ہے۔ اچھا۔ جیڑھا کجھ انہاں کول تعاون تھئے، الحمدللہ، بالکل صحیح تھی ڳئے۔ کیا تعاون کیتا نے؟ کراہیں او کوئی 20، 25، 30 لکھ، 40 لکھ دا کوئی چیک ݙتا نے تہاکوں؟ کوئی نہ سئیں۔ ناظرین، مرݨ والا کݙاہݨ وی واپسی نہیں آندا۔ ساݙے نال ہک بڑی معتبر شخصیت، میں اگر ملتان دی ڳالھ کراں تے موسیٰ پاک شہید دے گدی نشین وی ساݙے نال موجود نے ایں ٹائم۔ اتفاقاً ساݙی اتھائیں ملاقات تھئی۔ اساں انہاں نال وی ڳالھ کریسوں، انہاں دے کول وی ڄاݨسوں کہ اے ہک ایسا سانحہ، یعنی او غریب لوگ جڑے بیچارے روزگار دی خاطر، اپݨی مزدوری دی خاطر گھر توں بے گھر تھیندن، لیکن او جڑے بیچارے مزدوری کماوݨ ویندن، مزدوری کیا کماوݨ ویندن، انہاں دیاں واپسی گھر اچ لاشاں آندیاں۔ تاں آؤ ناظرین، انہاں نال وی ڳالھ کرینے ہیں۔ انہاں گیلانی صاحب، گیلانیاں دا حلقہ اور گیلانی ہی ایں حلقے توں الیکشن جتے، اور وسیب دی اگر اساں ایں ٹائم ڳالھ کروں تاں گیلانی خاندان ہک ماں دا کردار ادا کرݨا چاہیدا ہے، گیلانیاں کوں پیو دا کردار ادا کرݨا چاہیدا ہے، لیکن نہ اتھاں ماں دا کردار ادا تھیندا پئے، نہ پیو دا کردار ادا تھیندا پئے، بلکہ او آہدے نے ستیلی ماں وی ہووے تاں اونکوں وی ترس ہوندا ہے۔ پچھلے 8 توں 9 مہینیاں توں تساں وی ݙیہدے پئے ہوسو کہ دیگر کہیں لے کوٹ ادو، کہیں لے مظفر گڑھ، کہیں لے شجاع آباد، کہیں لے دیگر علاقیاں دے چوں سرائیکی ہی لوگاں دیاں لاشاں آندیاں پئین، اور جتھاں اساں اور تساں موجود ہیں، اتھاں وی ست لاشاں پرسوں انہاں نے وصول کیتیاں۔ تاں کیا آکھسو، حکومت وقت کوں کیا آکھسو؟ جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ٻہوں ہی افسوسناک سارے واسطے خبر ہے، خاص طور تے سرائیکیاں واسطے۔ تے گیلانی صاحبان دا وی اے حلقہ ہے، علاقہ ہے، تے سݨݨ وچ آیا ہئی کہ بھئی او آئے ہن، تھی ڳئن، لیکن کافی شخصیت جو حالی تک اتھاں نہیں پہنچ سڳی۔ خیر، لیکن اے ساݙا مریداں دا علاقہ ہے، چدر موڑ، پورا گنجی وستی، اتھاں ست لاشاں، میں اڄ موقع تے انہاں دے قل خوانی تے شریک وی تھیاں تے انہاں دے برابر گھر تے گھر ونڄ کے میں فاتحہ خوانی وی کیتی ہے تے انہاں دا ہمراز وی بݨاں۔ انشاءاللہ انہاں کوں حق ݙیویسوں جو انہاں دے جتنے وی اے شہید تھی ڳئن، فوت تھی ڳئن، اللہ انہاں دی قبر کوں، منزلاں کوں آسان پیدا کرے۔ لیکن اے ہے کہ میکوں بڑا افسوس ہے کہ اساں انسیکیور ہیں، ساݙے نال حالی کوئی ہک قسم دا او کائنی۔ اساں I D card دے اتے وی بالکل اپݨی شناخت تے وی اساں اپݨے آپ کوں نہیں پچھاݨ سڳدے۔ جتھاں ونڄوں، ایون کہ ملتان شہر دے وچ اساں ہوں تے کینٹ وڑنا ہووے، کتھائیں وڑنا پووے، ساکوں اپݨا I D card ݙکھاوݨا پوندے۔ تے ہک ساکوں بڑی حیرت انگیز نال ساکوں ݙٹھا ویندے کہ اساں کیا ہیں تے کیا نہیں۔ گیلانی صاحب، ہک دا ہک سوال کریساں معذرت نال، تساں جیویں کہ ڳالھ کیتی کہ گیلانی صاحبان دا حلقہ ہے، یعنی تہاݙے ہی اپݨے خانوادے دا اے حلقہ ہے، اور او آئے تے آ کے چلے ڳئے، کیا آ تے ونڄݨ دے نال کہیں دے زخماں دے اتے ملم رکھا ونڄ سڳدا ہے؟ کیا جیندے گھر دا نوجوان ہک پتر، یعنی جیڑھا کہ خود کفیل مر ونڄے، اوندے واسطے ایہو کجھ ہی ہوندا ہے؟ نہیں، انشاءاللہ تعالیٰ آسن، ساکوں امید ہے کہ او انہاں دا پورا جو وی ہے ہیلپ آؤٹ کرویسن، وزیر اعلیٰ بلوچستان کوں آکھسن، وزیر اعظم کوں آکھسن، مریم صاحبہ کوں آکھسن، جو وی انہاں کول تھیسی بیسٹ ٹو بیسٹ، یعنی انہاں دے واسطے جلد توں جلد جنہاں دے واسطے انہاں دا ہر چیز کوں او کیتا ونڄے کہ انہاں دا معاوضہ ہووے یا کوئی وی ہووے یا ہیلپ ہووے، سپورٹ ہووے، انشاءاللہ جلدی تھیسی۔ وزیر اعلیٰ پنجاب مریم صاحبہ، اگر لاہور دے وچ کتا وی مر ونڄے تے اوندا وی حساب تھیندا ہے۔ ساہیوال توں اساں اراں ٹپدے ہیں تاں ایں پاسے سرائیکی قوم، سرائیکی خطے دے لوگ، آیا کیا انسان نہیں؟ ست لاشاں وصول تھئین۔ وزیر اعلیٰ کوں چاہیدا ہے کہ کم سے کم جنازے دے اتے موقع تے پہنچے ہا۔ کیا اے پنجاب دے رہݨ والے لوگ کوئی نہ ہن؟ اے سرائیکی لوگ ہن، اے ہک اولڈ علاقے دے لوگ ہن، مطلب ایہا ساکوں سزا ملدی پئی؟ جی ہاں، ایہو ڳالھ تاں اسمبلی دے وچ یوسف سئیں نے بار بار، انہاں دے بیٹیاں نے، عبدالقادر نے، علی موسیٰ نے، علی قاسم نے تے علی حیدر گیلانی نے، سب نے آواز اٹھائی ہے کہ ہک ساݙا سرائیکیاں دا خطہ بݨنا چاہیدا ہے، صوبہ بݨنا چاہیدا ہے، کہ جتھاں ساکوں ہک فراہمی ملنی چاہیدی ہے۔ اساں ٻاہر ویندے ہیں کماوݨ واسطے، اپݨا گھر بار پردیس، ہݨ ست ٻال جیڑھے شہید تھئن، ہک تقریباً میرے نال انہاں رابطہ وی ہئی، سب کجھ وی ہئی۔ 9-9 مہینے تھی ڳئے انہاں دے، سردیاں دے پچھلی بقرعید دے ڳئے ہوئے، انہاں نے ہݨ واپس آوݨا ہئی تے بقایا ہݨ انہاں دا اساں صبر، انہاں دا ہݨ کجھ وی نہیں آکھ سڳدے کہ عبرتناک انہاں نے، دشمن نے انہاں کوں سزا ݙتی ہے۔ اللہ انہاں دا انشاءاللہ تعالیٰ تباہ و برباد۔ جی، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔ جی ناظرین، اے ہک بڑا وݙا لمحہ فکریہ ہے ساݙے انہاں حکمراناں واسطے اور انہاں ٹھیکیداراں دے واسطے جیڑھے الیکشن آندن تے ساݙے پیو وی ہوندن، ساݙیاں ماواں وی ہوندن۔ ساکوں ایسا لالی پاپ ݙتا ویندا ہے کہ اساں تہاݙے خیر خواہ بݨسوں۔ آیا کیا پنجاب دا مطلب سوالیہ نشان ایہو ہے کہ تہاݙے I D card تے اگر پنجاب لکھا ہویا ہے تاں تساں پاکستانی کائنی وے، تساں ایں ملک دے رہائشی کائنی وے۔ کیا بلوچستان پاکستان دا حصہ نہیں؟ کیا بلوچستان پاکستان دے وچ موجود نہیں؟ یا تے اے آکھو کہ بلوچستان پاکستان دے وچ نہیں۔ آیا کݙاݨ، کیا بلوچستان دے وچوں آوݨ والے لوگاں کوں کݙاݨ سرائیکی وسیب دے وچ یا باقی دیگر علاقے دے وچ کݙاݨ تکلیف ݙتی ڳئی ہے؟ میں انہاں شدت پسند لوگاں دے نال مخاطب ہاں جیڑھے پاکستان دا امن خراب کرݨا چاہندن، جیڑھے پاکستان دے وچ نفرت پھیلاوݨا چاہندن، جیڑھے قوماں دی شکل دے وچ، زباناں دی شکل دے وچ پاکستان دے وچ، یعنی پاکستان دا امن خراب کرݨا چاہندن۔ تاں پاکستان دے انہاں تمام اداریاں کوں گزارش ہے کہ خدارا، خدارا، اے نفرت جیڑھی ہے ہݨ کہیں ٻئے پاسے ٹردی پئی ہے، یعنی ساکوں آپس دے وچ لڑاوݨ دی کوشش کیتی ویندی پئی ہے۔ تاں ناظرین، میرے نال ہک بڑی معتبر شخصیت حاجی احمد نواز سومرو صاحب موجود ہن۔ انہاں نال وی ڳالھ بات کریسوں۔ اڄ انہاں نے وی لواحقین دے نال ملاقات کیتی، انہاں دے نال تعزیت کیتی، تاں آؤ انہاں نال ڳالھ بات کرینے۔ صاحب، جیویں کہ پچھلے کافی عرصے توں جھوک ٹی وی مسلسل، کیونکہ ساݙا سلوگن ہے وسیب دی آواز، اور الحمدللہ اساں ثابت کیتا ہے کہ جھوک ٹی وی وسیب دی آواز ہے، مظلوم دی آواز ہے۔ وسیب ہووے، روہی چولستان ہووے یا بلوچستان ہووے یا سندھ ہووے، پاکستان دے کہیں وی کونے دے اتے اگر کہیں وی سرائیکی کوں کوئی تکلیف ہوندی ہے تاں جھوک ٹی وی اوندے نال پیش پیش کھڑا ہوندا ہے۔ آیا کیا اے جیڑھا صدمہ ہے، تساں ایکوں کیویں ݙیہدے وے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ قالوا انا للہ و انا الیہ راجعون۔ ست سرائیکیاں دے لاشاں ساکوں بلوچستان وچوں انہاں دے لواحقین نے وصول کیتے۔ اور لڳدے کہ سرائیکی خطے دے جیڑھے لوک ہن، او انسان کوئی نہیں۔ ایں توں پہلے، 15 ݙینہہ پہلے 23 لاشاں وصول کیتے۔ اوں توں پہلے تربت وچوں 15 لاشاں وصول کیتے۔ اوں توں پہلے ایران بارڈر کولوں 14 لاشاں وصول کیتے۔ اوں توں پہلے وزیرستان وچ 18 لاشاں وصول کیتے۔ سرائیکی قوم دا قتل عام تھیوݨ دا سب توں وݙا سبب او صوبہ پنجاب دا شناختی کارڈ بݨدے کہ ساݙے لوکاں کوں جیڑھا شناختی کارڈ ملدے، اوندے اتے صوبہ پنجاب لکھیا ہویا ہوندے، اور او پنجاب دی نفرت دا شکار سرائیکیاں کوں کر کے تے مرڈر کر ݙتا ویندے، قتل کر ݙتا ویندے، اور پنجاب دے حکمراناں دے کن تے جوں نہیں رینگدی۔ اور تساں ݙیکھ گھنو کہ اڄ تریجھا ݙینہہ ہے کہ اتھوں دے منتخب تھیوݨ والے نمائندے، حکومت دا کوئی اہلکار، حکومتی نمائندہ یا وزیر اعلیٰ پنجاب یا اتھوں دا کوئی ڈی سی یا کوئی کمشنر کوئی آیا ہووے، اے او لوگ ہن جیڑھے مزدوری کرݨ ڳئے ہن، نہ کہ کوئی بلوچستان دے اتے قبضہ کرݨ ڳئے ہن، نہ انہاں دے وسائل کھسݨ ڳئے ہن۔ اڄ انہاں دے کماؤ پتر جیڑھے ہن، جنہاں نے اپݨے ٻالاں دے واسطے، اپݨے گھر والیاں واسطے، روزگار واسطے پردیس دا سفر اختیار کیتا، اڄ انہاں دے لاشاں آ ڳئن، او مر ڳئن، تے جیڑھے انہاں دے لواحقین ہن، او جیندے جی مر ڳئن۔ اے جیندے جی مر ڳئن۔ انہاں دا بیٹا مر ڳئے، انہاں دا بھتیجا مر ڳئے، انہاں دا بھانجا مر ڳئے، اے کرائے دے مکان وچ رہندے۔ اگر ہک پلیر نے ہک نیزہ سٹے، او حکومت سندھ نے وی اوکوں انعام کروڑاں دی مد وچ ݙتے ہن، بلوچستان نے وی کروڑاں دی مد وچ ݙتے ہن، پنجاب نے وی کروڑاں دی مد وچ ݙتے ہن، خیبر پختونخوا نے وی کروڑاں دی مد وچ ݙتے ہن، وفاق نے وی کروڑاں دی مد وچ ݙتے ہن۔ ہک نیزہ، اتھاں 100 توں زیادہ لاشاں وصول کیتی کھڑے ہیں۔ لیکن پنجاب دے حکمران اور بلوچستان وچ پیپلز پارٹی دی حکومت ہے، اور پیپلز پارٹی دی حکومت ہے، پیپلز پارٹی حکومت وچ بڑی شیئر ہولڈر ہے، بلوچستان وچ اوندی حکومت ہے، سینیٹ دا چیئرمین یوسف رضا گیلانی ہے، گورنر پختونخوا فیصل کریم کنڈی ہے، گورنر پنجاب او وی پیپلز پارٹی دا ہے، اور پیپلز پارٹی دی حکومت دے وچ سرائیکیاں دا قتل عام تھیندا پئے اور او چپ ہے۔ آصف زرداری چپ ہے، بلاول چپ ہے، نواز شریف چپ ہے، مریم نواز شریف چپ ہے، وزیر اعلیٰ بلوچستان چپ ہے، وزیر اعلیٰ خیبر پختونخوا چپ ہے، وزیر اعلیٰ سندھ چپ ہے۔ سرائیکیاں کوں تساں ایں طریقے دے نال، بے دردی نال جیڑھا قتل عام ہے، کوں فوری بند کرو۔ ایں پرامن خطے دے وچ تساں کیا چاہندے ہو کہ اساں وی بلوچاں نال اوہا روا رکھوں جیڑھے بلوچستان، اتھاں ساݙے کول تاں بلوچستان دے طالب علم کوٹہ ہے ساݙے یونیورسٹی وچ، ساݙے فنڈ نال، ساݙے پیسے نال او تعلیم حاصل کرن، اتھاں ڈاکٹر بݨن، اتھاں انجینئر بݨن، اتھاں پروفیسر بݨن۔ ساݙے لوک خالی مزدوری کرݨ ونڄن تے انہاں کوں قتل کر ݙتا ونڄے۔ اور میں حکومت پنجاب کول نہیں، وفاقی حکومت کول مطالبہ کرینداں کہ ساݙا صوبہ سرائیکستان اگر ہووے ہا، ساݙے انہاں نوجواناں دے ہتھ تے شناختی کارڈ سرائیکستان دا ہووے ہا، تاں اے قتل نہ تھیوے ہا۔ تاں جب تئیں ساݙا صوبہ نہیں بݨدا، وفاقی حکومت کول میرا مطالبہ ہے کہ ساݙے سرائیکی خطے دے رہوݨ والے لوکاں دے شناختی کارڈ دے اتے سرائیکی وسیب لکھیا ونڄے، سرائیکی وسیب لکھیا ونڄے، ساݙے سرائیکیاں دا قتل عام بند کیتا ونڄے۔ اور میں حکومت توں مطالبہ کرینداں، بلوچستان توں، پنجاب توں اور وفاق توں، کہ فی کس جتنے لوگ ہݨ تئیں شہید تھئن، فی کس ایسا کہیں چیز دی زندگی دا متبادل کوئی نہیں، لیکن انہاں دے خاندان کوں کوئی نہ کوئی مالی سپورٹ ملݨی چاہیے۔ 50 لکھ فی خاندان کوں ݙتا ونڄے، 50 لکھ روپیہ۔ 50 لکھ کوئی انسان دی قیمت کوئی نہیں۔ میں ݙسیندا پیاں 50 لکھ، اے ہݨ کرائے دے مکان جنہاں دا پتر کماوݨ والا چلا ڳئے، کل کوئی کرایہ نہ ݙے سڳدے نے، بے گھر تھی ویسن، سڑک تے آ کے ٻہسن۔ انہاں حکمراناں کوں شرم نہیں آندی۔ یوسف رضا گیلانی، توں سینیٹ بݨ ڳئے، تیرے پتر چار ایم این اے، ایم پی اے بݨ ڳئے، تیری حکومت ہے، تیرے وسیب دے لوگ قتل تھیندے پئن، سرائیکی قتل تھیندے پئن، ووٹاں واسطے آ ویندے ہو۔ ساکوں ساݙا قاتل وی گرفتار کرو، انہاں دی مالی معاونت وی کرو اور سارے شناختی کارڈ دے اتے سرائیکی وسیب لکھو۔ جی، سارے شناختی کارڈ دے اتے سرائیکی وسیب لکھا ونڄے، کیونکہ I D card دے اتے یقیناً تساں ناظرین ݙٹھا ہوسی کہ اکثر سوشل میڈیا دے اتے ویڈیو وی وائرل تھئیاں کہ بس توں بندہ لہایا ویندا ہے، اوندے کولوں اوندی کوئی زبان نہیں پچھی ویندی، اوندے کولوں اوندا I D card پچھا ویندا ہے۔ I D card پچھݨ توں بعد، اوندا I D card ݙیکھݨ توں بعد اوندے تے لکھا ہوندا ہے پنجاب، سدھا دڑم۔ یعنی اوندے واسطے کوئی قانون نہیں، کوئی اوندے واسطے ادارہ نہیں، کوئی سسٹم نہیں۔ تاں یقیناً اے ہک لمحہ فکریہ ہے۔ تاں ساݙے نال ہک سینئر شخصیت، ایں ٹائم اگر میں ڳالھ کراں تاں شجاع آباد دے سینئر موسٹ صحافی وی موجود ہن، انہاں نال ڳالھ کریسوں کہ او تمام ایں مطلب وقوعے کوں اور جیڑھا سرائیکی وسیب دے نال، سرائیکی لوگاں دے نال مذاق کیتا ویندا پئے، اوکوں کیویں ݙیہدن؟ چاہنا، ہک تاں میں جھوک چینل دا بڑا مشکور ہاں، انہاں نے ہمیشہ سرائیکی وسیب، سرائیکی قوم دی خطے دی ڳالھ کیتی ہے۔ اور رضوان صاحب ہݨ میرے نال ملتان اتھاں آئے اور انہاں کوں ݙکھ ہے۔ میں تہاݙا وی شکریہ ادا کریساں، تہاݙی ٹیم دا وی۔ ݙوجھی ڳالھ میں کریساں کہ اساں اتنے سرائیکیاں دے لاشاں چا چکے ہیں، اساں ہݨ ونڄ کے ڈیٹ اناؤنس کرݨی ہے۔ اساں ملتان توں اسلام آباد تئیں، ملتان توں اسلام آباد تئیں اساں پیدل لانگ مارچ کریسوں، احتجاج کریسوں، مظاہرہ کریسوں، ونڄ کے انہاں حکمراناں کولوں اپݨے جیڑھے ساݙے مقتول ہن، جیڑھے ساݙے مقتول ہن، جنہاں کوں قتل کر ݙتا ڳیا بلا وجہ، بے گناہ، اساں انہاں کولوں انہاں دا حساب گھنسوں حکمراناں کولوں۔ اور میں کوں ݙسیا کہ ساݙے نال موسٹ سینئر جرنلسٹ ملک لطیف صاحب موجود ہن۔ آپ دا تعلق شجاع آباد دے نال ہے۔ آپ ایں علاقے کوں وی بہتر ڄاݨدن اور ایں علاقے دے لوگاں کوں وی بہتر ڄاݨدن۔ تاں ملک صاحب، کیویں ݙیہدے وے اے تمام سانحے کوں؟ کیونکہ پچھلے ہک سال توں مسلسل کہیں لے تاں کراچی دے وچ سرائیکی مارے ویندن، سرائیکی گینگ دا ناں ݙتا ویندا ہے، کہیں لے ساکوں مطلب بلوچستان دے دیگر علاقیاں توں لاشاں وصول کرݨیاں پوندیاں۔ تاں سرائیکی قوم دے انہاں غریب مزدور لوگاں دے نال ایسا مذاق کیوں کیتا ویندا پیا پاکستان دے وچ؟ اصل بیچارے انہاں دا تاں کوئی قصور نہیں سر، اے تاں مزدوری دی غرض نال ڳئے ہن، اتھاں پھر مزدوری کرن، کافی عرصے توں اتھے رہائش پذیر ہن۔ تے اے سمجھ توں کم ٻاہر ہے کہ حکمراناں دی اتنی بے حسی کہ متعدد لاشاں آ چکے ہن شجاع آباد دے وچ، تے انہاں دے خلاف، انہاں دہشت گرداں دے خلاف کارروائی نہ کرݨا ہک لمحہ فکریہ ہے۔ تے اساں مطالبہ کریندے ہیں حکومت پاکستان توں انہاں دہشت گرداں دے خلاف کارروائی کیتی ونڄے، تے انہاں کوں عبرتناک سزا ݙتی ونڄے۔ لیکن ݙوجھی ڳالھ اے ہے کہ اے اتنا بڑا سانحہ تھئے شجاع آباد وچ، ہک ہی خاندان دے ست افراد شہید تھی ڳئے۔ افسوس دا مقام ہے کہ وزیر اعلیٰ اور حکومتی سطح تے نہ ہی کوئی وزیر اعظم اتھاں کوئی نمائندہ، کوئی انہاں دی شخصیات آئی ہیں کتھے اظہار افسوس کرن۔ تے میں حکومت پنجاب اور وفاقی حکومت کوں مطالبہ کرینا کہ ایں غریب خاندان واسطے کوئی مالی معاونت کیتی ونڄے تاکہ اے بہتر انداز وچ اپݨا اے زندگی کوں گزار سکن اور انہاں ٻالاں دی کفالت دا کوئی بندوبست کیتا ونڄے مسلسل۔ ٻالاں دی کفالت دا بندوبست کیتا ونڄے۔ مقتول دے بھائی وی ساݙے نال موجود ہے، ایندے نال ماندا پیا ہے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام ہے سئیں تہاݙا؟ محمد رشید۔ رشید بھائی، اے ݙسیسو بھئی کتنے عرصے توں تہاݙا بھائی اتھاں کماندا پیا ہئی اور کیویں تہاکوں خبر ملی؟ میرا ایک بہنوئی تھا، ایک دو تین بھانجے تھے، ٹھیک ہے نا، ایک پھپھی کا بیٹا تھا، ٹھیک ہے نا۔ تساں سرائیکی ہو؟ جی، سرائیکی۔ سرائیکی چ ڳالھ کرو۔ او بھائی جان اتھاں کماوݨ ڳئے تقریباً 3، 4 مہینے توں، ٹھیک ہے نا۔ اچھا۔ 10 بندے پہلے ہٹن تے 10 بندے اتھے رہ ڳئے۔ اچھا۔ تقریباً رات 11 بجے خبر آئی ہے کہ 10 بندے، ست بندے تہاݙے فوت تھی چکے ہیں۔ اچھا۔ ٹھیک ہے نا، بے دردی نال قتل کیتا ڳیا۔ ہک میرا بھانجا بالکل بھولا ہئی، گونگا ہئی۔ اچھا۔ او صرف مزدوری دی خاطر کماوݨ ڳیا نا۔ اوندے پنج بہناں ہن، ٹھیک ہے نا، کماوݨ والے ݙو بندے جیڑھے فوت تھی چکے ہن ساݙے گھر دے ہکے خاندان دے۔ اچھا، تہاݙا بھائی شادی شدہ ہے؟ یہ میرا بہنوئی تھا وہ۔ اچھا، تہاݙا بہنوئی ہے؟ بہنوئی ہے۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے نا، باقی بھانجے تھے۔ حکومت وقت کولوں کیا مطالبہ کریسو؟ بس اوندے پنج بیٹے ہن، ٹھیک ہے نا، باقی اوندا کماوݨ والا کوئی کائنی۔ حویلیاں ڈھٹھے پئن، کماوݨ دی خاطر کن بے آسوں دے والا گھر بݨیسوں، کچے مکان ہن۔ ٹھیک ہے نا؟ جی ناظرین، کتنے بھولے بھالے لوگ سرائیکی ہن، یقیناً کہ اپݨا حق گھنݨ واسطے وی انہاں کوں الاوݨ دا ول نہیں آندا۔ تاں یقیناً تساں آپ سمجھ سڳدے وے کہ کیسی، یعنی اولیاء کرام دی دھرتی، اوصیاء کرام دی دھرتی، بزرگان دین دی دھرتی، سرائیکی وسیب دے لوگ کتنے ہک بھولے بھالے لوگ ہن کہ جنہاں کوں یقیناً، مطلب، الاوݨ دا ول وی نہیں آندا، لیکن بے دردی دے نال سرائیکی قوم دا کݙݨ تک قتل تھیندا رہسی۔ اے ساݙے وقت دی حکومت اور وقت دے حکمراناں واسطے ہک ٻہوں وݙا سوالیہ نشان ہے۔ آیا کیا کݙاہݨ سرائیکیاں نے وی کہیں دے نال ظلم کیتا ہے؟ کہ آیا کیا کݙاہݨ کہیں سرائیکی فرد نے وی کہیں کوں نقصان ݙتا ہے؟ اگر سرائیکی لوگاں نے سرائیکی دھرتی دے لوکاں نے کہیں کوں کوئی نقصان نہیں ݙتا۔ تے ول یقیناً اے ہک جیڑھا نا ٻہوں وݙی زیادتی ہے، جیندے تے ساݙی حکومت کوں، ساݙے انہاں سیاستداناں کوں اور سینیٹ اور قومی اسمبلی اور صوبائی اسمبلی دے وچ ٻیٹھے ہوئے لوکاں کوں ضرور سوچݨا پوسی کہ آیا کیا اے غریب لوک ہن، ایں واسطے انہاں واسطے کوئی انصاف کائنی، ایں واسطے اتھاں کوئی حکومتی نمائندہ نہیں آیا۔ اگر کہیں امیر دا کتا مر ونڄے تے اوندے واسطے حساب وی ہوندا ہے، اوندے واسطے جے آئی ٹیاں بݨائیاں ویندیاں ہن، اوندے واسطے ٹیماں بݨائیاں ویندیاں ہن۔ جب تک اونکوں انصاف نہیں ملدا تاں اتنی دیر تک ادارے جیڑھے ہن او وی سکون وچ نہیں ٻہندے۔ تاں کیا غریباں دا خون کݙݨ تک ایویں ناحق واہندا رہسی؟ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔